ساݙا انتہائی مٹھا بھرا ببلو۔ جی ہاں۔ مگسی، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ میلہ ݙیہدے پئے وے، انجوائے کریندے پئے وے؟ جی سر۔ وسدے رہو۔ سردار صاحب، ایݙا قیمتی وقت کڈھ کے میلے دی ساکوں آ ڳولا سی، اے مہربانی، شفقت ہے۔ ایݙوں نکے نکے ٻال ٻلوڑے وی ٻیٹھے ہن۔ جیویں، تیݙا کیا ناں ہے؟ مرید حسین۔ منیر حسین، منیر حسین۔ منیر حسین، جیویں میݙا منیر۔ السلام علیکم۔ اتھاں ساݙی ملاقات تھئی ہے ہک ساݙے سنگتی نال۔ کیا ناں ہے سئیں؟ سئیں، تہاݙا کیا ناں ہے؟ توقیر عباس۔ سئیں، تساں؟ ساغر عباس۔ سئیں؟ یاسر عباس۔ تساں سئیں؟ شاہد بھٹہ۔ مظفر۔ مظفر بھائی۔ تہاݙا سئیں؟ ابراہیم ڈلو۔ سئیں، ساݙی اتھاں میلے نویں کوٹ دے اتے انہاں دوستاں نال تھئی ہے ملاقات۔ انہاں دے اساں ممنون و مشکور ہیں کہ ایݙے خلوص نال ساݙے نال آئے کھڑن فوٹو بݨواوݨ واسطے، ویڈیو بݨاوݨ واسطے۔ شعر سݨواؤں تہاکوں کوئی؟ ہائے۔ یار۔ اچھا سئیں۔ بڑے فین ہیں یار تہاݙے۔ سئیں، ٻہوں مہربانی، شکریہ۔ فالو کیتا ہے۔ سئیں، شکریہ۔ تیݙا دل منگ پووے لنگھ آویں، میݙے شہر نواں کوٹ تھل اے۔ ہاں۔ اے بندہ سوہݨا لڳدا ہے سڄݨاں نال، تاں جڳ تے بݨدی ڳل اے۔ ہاں ہاں۔ تینوں چھوڑ ݙیواں میݙے وس اچ نہیں، راہویں ساݙے نال ہر پل اے۔ جی ہاں۔ ہک واری ساݙا بݨ تاں سہی، او ݙیسوں تیݙے ڳل تے ڳل۔ ہائے۔ ماما سیدا۔ تیں سب کتھا ہی نہیں۔ اتھوں دا کیمرہ تے نپ گھندے۔ ماشاءاللہ، ݙیہدے پئے ہو سب مخلوق دا شوق، انٹرسٹ۔ صحیح، صحیح۔ ماشاءاللہ دے نال۔ ٹھیک، ٹھیک ہے، ٹھیک ہے۔ خلوص، محبت دل لگی۔ وہی سوچدا رہیا بھائی، سبھاڳ دی کݙوں خبر آسی، تے کوئی خبر نہیں آئی۔ چلو تاں تنگ گلا چکا نکل ڳئے۔ سردار صاحبان سارے تھند برادری ٻہہ کے میلہ پئے کریندن انجوائے۔ وسدے رسدے رہو سئیں۔ لے سا۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ویندا پئے میلہ؟ تساں ݙیو حال۔ چس کیتی پئے میلہ؟ اللہ پاک دا شکر، بہترین۔ کیویں ویندا پئے؟ دانی توں ݙس۔ Very good, very good. پچھلا سوار کیویں رہیا ہے؟ ٻہوں اچھا سوار ہے۔ جیڑھا سوار کلٹی کھادی ہے، ٻہوں اچھی کلٹی کھادی ہے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے؟ سردار صاحب، تساں ٹھیک ہیوے؟ کیا حال ہے؟ بسم اللہ سئیں، ٹھیک۔ ٹھیک ہو؟ کیا ناں ہے تہاݙا؟ سجاد حسین۔ سجاد حسین، توں جیندا رہویں یار۔ میلہ چس کریندا پئے کوئی نا؟ جی، چس کریندا پئے سئیں۔ چلو، اللہ پاک تہاکوں خوش و خرم رہو سئیں، اللہ پاک تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے سئیں۔ تہاݙا کیا ناں ہے سئیں؟ محمد یوسف۔ محمد یوسف بھائی۔ سردار زاہد خان مگسی صاحب، ساݙا انتہائی مٹھا بھرا۔ کیا حال ہے سئیں تہاݙا؟ کیا ناں ہے؟ عمران صاحب، عمران۔ عمران بھائی ٹھیک ہیوے؟ یار محمد اسلم خان بپی، سردار صاحب کیا حال احوال ہے؟ اللہ دی رحمت ہے جناب۔ میلہ خیر نال تہاݙا مک ڳئے؟ خیر خیریت نال مک ڳئے۔ چس آئی ہے؟ وݙی چس آئی ہے۔ اچھا، کوݨ جتے، کوݨ ہارے سائیں؟ اے ہݨ اساں کجھ نہیں آکھ سڳدے، آپݨا فیصلہ اساں آپ تاں نہیں ݙے سڳدے نا، اے عوام ݙیندی ہے نا فیصلہ۔ اچھا۔ ہاں۔ اڄ والا پڑ کیویں ویندا پئے سائیں؟ اڄ والا پڑ انشاءاللہ اساں ونر پئے کریندے۔ چلو، اللہ پاک تہاکوں کامیابیاں ݙیوے سائیں۔ کوئی ڳالھ ہی کرو بیٹے۔ چال ہے سردار صاحب؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے تہاݙے؟ میلہ انجوائے کریندے پئے وے سائیں؟ اچھا، مزہ کریندا پئے؟ کوݨ جتیندا پئے؟ ݙیکھو سارے۔ ہیں؟ حاجی اسلم دے اچھے ہن۔ حاجی اسلم دے اٹھ اچھے ویندے پئے۔ ٹھیک ہے سر۔ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کجھ اٹھ ہی آ ڳئے۔ سائیں، تہاکوں مبارک سائیں، مبارک مبارک سائیں، مبارک۔ بسم اللہ، بسم اللہ۔ ٹھیک ہے۔ بھٹی صاحب، کیا حال احوال ہے؟ بڑے میلے شیلے ݙیکھ رہے ہو بادشاہ۔ نائکاں تے کوئی اجازت کیویں ݙے ݙتی ہے میلے دی؟ پیسہ، پیسہ۔ شکریہ سائیں، تہاݙی مہمان۔ السلام علیکم چوہدری صاحب، کیا حال ہے؟ حامد توصیف بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مولانا صاحب، تساں ٹھیک ہیوے؟ حال بال بلوڑے، گڑ دروڑے۔ کون جیتا ہے؟ سارے جت ڳئے، جانور جو ہیں، سارے سوہݨے ٹرن۔ مار تو تساں؟ ماشاءاللہ، ٹھیک ہے۔ سارے ٹھیک ہیں سائیں۔ تساں؟ بالکل، ماشاءاللہ، بڑا مزہ آیا۔ سائیں، ماشاءاللہ۔ ہاں، بالکل۔ اٹھاں the final match نویں کوٹ والے میلے the complete تھی ڳئے سائیں۔ تے آہدے پئین بھائی، عوام دے ہتھے فیصلہ سائیں، عوام جیڑھا فیصلہ کر ݙیوے۔ شکریہ۔ حال ہے سردار صاحب، ٹھیک ہو؟ جی، بالکل ٹھیک ٹھاک۔ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیویں لڳے میلہ سائیں؟ بڑا مزہ آیا اڄ میلے۔ کون جیتا ہے، اے ݙسو اڄ؟ منگسیاں دا زید خان جیتا ہے۔ زید خان جیتا ہے۔ ہاں۔ اونٹ کہیں دا چنڳا رہے؟ اٹھ تقریباً سارے چنڳے ٹرے ہن۔ ہاں۔ پر میلہ تاں کہیں کوں ݙیوݨا ہوندا ہے، کمی تاں نہیں، ݙتا کہیں کوں وے؟ زید خان۔ کیا حال پئے وے سائیں؟ ٹھیک ہے، شکر ہے اللہ دی مہربانی ہے۔ توں سݨا، ٹھیک؟ ویڈیو چنڳیاں لڳدیاں ہن؟ بڑی اچھی ہے۔ اچھا۔ بڑا سوہݨا کم کریندے پئے ہو۔ شکریہ۔